یہ مادرائے دختر خیر الانام تھا کہ اللہ کے رسول اللہ علیہ وسلم یوں کی اہل بیت نبوت نے زندگی ٹھیک کر دیں قاری سے بدلو دے شکر ہے ادھر یاد ہے کوئی پتہ نہیں. تو شبلی اللہ رحمت فرمائے واقعہ لے کے لکھتا یوں کی ہے اہل بیت نبوت نے زندگی. آندا سمجھ آئی کہ رسول اللہ کے گھرانے نے کس طرح دن گزارے نہ لاؤڑیاں نہ نوکر نہ کوئی نہیں یوں کی ہے اہل بیت نبوت نے زندگی یہ ماجرا دختر خیر الانام تھا. سارے جان دے سردار دی تھی دا حال سی. اے تے امام ابن قیم رحمت اللہ لکھیا کہ حوالہ پڑھنا ضروری تاکہ فتنہ جڑا نا کہ لڑکیاں نے کام نہیں کرنا یہ دا علاج ہوئے ورنہ گھر اجڑ جانے لوگ انہیں کتھوں نوکرانیاں رکھن طلاق دے دینگے منڈے پھر ہو رہی ہیں طلاقاں. اے شکر ہے ابن قیم رحمت اللہ علیہ زاد المعاد اور اے بھی سمجھو چوتھی جلد 32 اور 33 صفحے تے لکھ دی فصل فی حکم نبی صلی اللہ علیہ وسلم پہ خدمت المرأۃ الزوجہ کہ اللہ دے رسول اس بارے کی حکم دیتا کہ عورتاں خدمت کرن خاندان دی کہ کوئی نہیں اندا کئی مولوی حضرات جڑے انہاں نے فتوی دیتے تے صرف جمع کر لیا اور کم دے ذمہ کوئی نہیں. توبہ توبہ وقت قد منوجہ بل خدمت بن حاضر والمعروف عندما خاطب اللہ سبحانہ بکلام اندے جدوں دین اتریا ہے ویکھو کوئی عورت تے پلنگ تے بیٹھی سی تے بندے آپ کام کردے پھردے سی یا نوکرانیاں رکھدے کو خدا دا خوف نہیں تسی کردے غم ترفیع المرأۃ وخدمت الزوج وکنسو وتہنو وجنو غسیلو وفرشو وقیامو بخدمت البیت فمن المنکر. آن دے دسو زنانی آرام نہ ایس نہ بن سمر کے بیٹھی ہوئے تے خاوند جڑا گھر جھاڑو دے تے دانے پیوے تے آٹا گنے تے سمجھو فرش چھوندا پھرے تے سگوں گھر دا نوکر وہ بنیا ہوئے فمن المنکر کڈی بےہودہ روٹی گل تسی بنا لئی ہے اے دین ہے جڑا رہی پھر دے واللہ تعالی یقول ولہن مثل الذی رأینا بالمعروف وقال الرجال قوامون علی النساء. اللہ دی قرآن چ آندا بے مرد سگوں گھر دا نگران تے عورتاں جڑیاں دے ماتحت اور انہوں نے ذمہ لازم ہے کہ وہ خدمت کرنا وَإِذَا لَمْ تَخْدْمُهُ الْمَرَا بَلْكُونَ وَالْخَادِمُ لَا فَيَا الْقَوَامَةَ. جدو انہیں خدمت نہ کی تھی الٹا ہو کم کر لگ پہ دے تو سپروائزر تے بن گئی وہ کر دی مالکہ تے بن گئی الٹا تھلے آ گیا وَإِذَا فَيْنَ الْمَعْرِفِ مُقَابْلَةِ الْبُوزِ وَكُلُ مِنَ الزَّوْجَانِ يَقْضِي وَذَرَهُ مِنْ صَاحِبِ فَإِنَّمَا وَجَبَ اللَّهُ سُبْحَانَهُ نَفْقَتَا وَكُسْوَتَا وَمَسْكَنَا فِي مُقَابْلَةِ السَّمْتَائِ وَخِدْمَتِ وَمَاجِرَةِ بِعَاطِرَةِ وَا پہ جڑے انہیں مہر دیتے تھے کما کے لئے ہوں گا نیرا یہ نہیں ہے کہ رات نوں تھوڑا جائش کر رہا تھا باقی سارا ہو کھابا پھرے کوئی حیا کرو اے شروع تو خامد بیجنی نا تیری کا دوریا ہوں گا وَاَذَنْ فَإِنَّ الْقُودَ الْمُطْلَقَ إِنَّمَا تُنَزَّلَ عَلَى الْعُرْفِ وَالْعُرْفُ وَخِدْمَةُ الْبَيْتِ وَقِيَامُ وَمَصَالِحِ الْبَيْتِ الدَّاخِلَةِ. جو دین چلیا ہمیشہ تو یہ گل چلی آؤں کہ عورتیں کم کر گھر دے سارے سامان اندر